ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆبوونەوەیەکی نائاسایی دەبەستێت. لە ڕاگەیەنراوێکی ڕۆژنامەوانیدا سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاماژەی داوە، بە پێی کە مادەی 58 خاڵی 1 لە دەستوور و لەسەر داواکاری ژمارەیەک لە نوێنەران، ڕۆژی پێنجشەممە 23 حوزەیران کاتژمێر 11 ئەنجومەنی نوێنەران کۆبوونەوەی نائاسایی خۆی بەڕێوەدەبات. هەرچەندە ناوەڕۆکی کۆبوونەوەکە ئاماژەی پێ نەدراوە، بەڵام ئێوارەی دوێنێ سەرکردەکانی چوارچێوەی هەماهەنگی لە ماڵی حەیدەر عەبادی سەرۆکی ئیتیلافی نەسڕ کۆبوونەوە، داوای ڕێکخستنی کۆبوونەوەی بەپەلەی ئەنجومەنی نوێنەرانیان کردووە بۆ ئەوەی کە هەرچی زووە پرسی دانانی جێگرەوەکانی نوێنەرە دەستلەکارکێشاوەکانی ڕەوتی سەدر یەکلایی بکرێتەوە. سەرەتای ئەم مانگە بڕیارێک لە حەنانەوە جارێکی دیکە شەقامی سیاسی عێراقی شڵەژان، دەست لەکارکێشانەوەی 73 پەرلەمانتاری ڕەوتی سەدر وای کرد کە پرۆسەی پێکهێنانی حکوومەت ئەستەمتر بێت. بڕیارە کە سبەی ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆبوونەوەیەکی نائاسایی ئەنجام بدات، دیارە کە ئەمە لەسەر کۆبوونەوەی و داوای فراکسیۆنەکانی چوارچێوەی هەماهەنگی شیعە بووە لەنێو پەرلەمان، ئەوان ئەیانەوێت کۆمەڵێک پرس لەوێ تاوتوێ بکەن. سەبارەت بە هەڵوێستی کورد بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان زیاتر قسە دەکەم. بەڕێز ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لەگەڵم دەبێت لە بەغداوە. دکتۆرە ڤیان ئەم کاتەت باش. ئایا زانیاریتان سەبارەت بە کۆبوونەوەکەی ڕۆژی پێنجشەممەی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەیە؟ وردەکاری ناوەڕۆکی کۆبوونەوەکە چییە؟ سڵاڤ و ڕێز سەلامەتیش بۆ خەلکێ کوردستانێ لە سەر پەتای کۆرۆنا. طبعا بابەتێ یعنی جلسە ئیعلانە جلسێ دهی شەڤێ هاتە ئیعلان کردن کە ڕۆژە پێنجشەمبی ساعەت 11 جلسە استثنائی چونکو ئەم نوکەل عطلە تشریعینە خلالی هەیڤات عطلە تشریعینە لەسەر مادە 58 کە یەعنی مەسەلەن جەلسە ئیستیثنائی ئاهۆ تێتە ڕاگەهاندن ئەگەر هاتوو مەسەلەن پێنجی تەوقیع لە ناف مەجلس نواب دا یان ئەگەر هاتوو ڕەئیس مەجلس نواب تەڵەب بکەت بۆ وێ جەلسە ئیستیثنائی یان ڕەئیس جمهوری یان ڕەئیس وزەرا بالنسبە بۆ ڤێ بابەتی تەبعەن پێنجی تەوقیع دیارە یت هەین لە هەماهەنگی یەعنی چارچێوەی نیشتیمانی. ئیتارە تەنسیقی و دیارە پێنجی ئەندامە تەڵەبە جەلسەیا کری موستەعجل هان ئیستیثنائی تەبعەن ئەحکامێت دەستوریشت بێژیت دەبیت موختەسر بی سەر وان مەوضوعاتە ئەوێت یەعنی تەحدید کریە ئەڤ بابەتە حەتا نوکە تەبعەن وازح دیارە ئیستیقالە کوتلا سەدری 73 ئەندام ئیستیقالەیا دای ئیستیبدالە وان ئەکوت بێژن نوکە پرۆسە وەکت بێژن عەمەلی پشتی تەبعەن ئەمرێ دیوانیش دەرکەفتت ناف مەجلس نوابدا. بالنسبە بوان بۆ استقالە کوتلا سەدری دەبیت 73 ئەندام یەعنی ئەم بێژین بەدیلێت وان بێنەت ناف ئەنجومەنی نوێنەراندا ئەڤجا بالنسبە بۆ مواکی پارتی دیموکراتی کوردستان ژی ئەم تەبعەن متابعە تەتەوراتە دکەین و بێشک سەرکردایەتیا سیاسی و یەعنی لسەر ڤی بابەتی تەبعەن دەرینە خارێ بەس یا گرنگ ئەوە ئیعلانە جەلسێ دەبیت مەوضوعاتیش بزانین چیە ئایا مەوضوعات تەنها ئەف مەوضوعە دەبیت هان مەوضوعەکی دیکە یەعنی مەسەلەن گەلەک ئەمت بینین مەسەلەن ناف سۆشیال میدیا دە بەحسی مەوضوع ئیستیدافا تورکیە ئایا هەر مەوضوع ئیستیبدالە نوابایە هان مەوضوعەکە دیکەیە ئەو دت بیان بیت لازم ئەڤرو یعنی لازم خلالی 48 ساعتە واضح دەرکەویت کادێ ئەو جەدوەل ئەعمال چییە یە جەلسێ و طبعا بالنسبە بۆ مواکی سەرکردایەت یا سیاسی وەکی من گوتی و تەوجیهەکە مەرکەزی دەهەبیت بۆ یعنی ئەم بێژین پەرلەمەنتارێت پارتی دیموکراتی کوردستان بۆ حازر بینا جەلسێ یان نەحازر بین ئەو دمین تەڤە ئەمرێ تەبعەن بالنسبە بۆ مەوەکی حزبەکە مەرکەزینە دێ تەوجیهەک بۆ مە هێت. بەڵێ دکتۆرە ڤیان بە پێ و ئاماژەی کە ئێستا بەڕێزتان خستانە ڕوو هێشتا ڕوون نییە کۆبوونەوەکە ناوەڕۆکەکەی چی دەبێت، بەڵام لە ئەگەری هەر بابەتێک کە لە پەرلەماندا لە کۆبوونەوەی نائاساییدا بخرێتە ڕوو فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان بەشداری کۆبوونەوەکەی ڕۆژی پێنجشەممەی پەرلەمانی عێراق دەکات؟ نە جارە کوری کە تەئکید دکەمە ڤە حەتا نوکە مەوزوعات نزانین چنە یەعنی ئعلان نەکردیە وەکی جەدوەل ئەعمال بالنسبە بو جەلسێ ئەو یەک و دووەم تشتیش مینتە ڤە ئایە خلالی فەترە تەبعەن عوتڵە تەشریعی هەر ئەساسەن بە شێوازەکێ گشتی زور ئەندام ئیحتیمالە مەوجود نینە نوکە لە عێراقێ دا نە تنێ مەسەلەن ئەز بەحسی پارتی دیموکراتی کوردستان ناکەم ئەز بەحسی ئەندامێ دیکەش دکەم یا دیکەش تەبعەن دو رووژێت ماین یەعنی ئەڤڕوکە مەسەلەن ئەڤڕو سوبە حەتا دوسبە کو کۆمبوونەکە بێتە کردن و واضح دیارە یەعنی مەسەلەن بالنسبە بۆ مە دێ ئەڤڕوکە مەسەلەن کوتلا سەدری استقالەیا دای ئەو مە بخۆ وەکی پارتی دیموکراتی کوردستان مە باسی هندێ کری ئیحتراما ئەوی قەراری دکەین. We mutabaata teweratî jî dikeyn we bi nisbe bo me ji giring e em rêk bikevîn ser meselen celsa rîaset cumhurî di kengî bît îxtiyara meselen reîs cumhurî reîs wizera ev tişte babete hemî teban bi nisbe bo me zor giring in. We timîn te ve wekî min behs kirî yanî eya nizan nîsabê qanûnî diçê bîtiyê celse nîsabê qanûnî naçî bîtiyê celse timîn te ve xîlalî van teban bi tenê Partî Demokratî Kurdistanî ne em kutlet Yani di nav Meclis Niwab de em mefrûz e meselen ededê nîsabê qanûnî 165 bît. Aya ew eded dihêt han nahêt? Ew itmîn teve teban bo rêkeftinê siyasî di nav Encûmenî Nwêneran de. Belê Doktor Eviyan biryar bû کە شاندێکی نوێی پارتی دیموکراتی کوردستان بۆ دانوستان لەگەڵ لایەنە سیاسییەکان بەشدار لە حکوومەتی عێراق وتوێژ لە بەغداوە دەست پێ بکات، ئایا هیچ ڕێککەوتنێکی نوێ، هیچ هاوپەیمانێتییەکی نوێ و هەوڵێکی نوێ لەلایەن پارتییەوە هەیە لە بەغدا؟ نەخۆی ئەسلەن مەوزوع نوکە ڕاستی بابەتەکە هەندێک معقدە هەندێک هەستیارە بارودوخ هەرت ناف عێراقێدا هەمی یعنی دروست نینە ززانی انسحابە کوتلە سەدری کوتلەکە مەزن بوو 73 ئەندامن یعنی تەسیرە خو هەیە طبعا لەسەر هەمی تشتی لەسەر پرۆسە سیاسی لەسەر شەقامی ئەڤە تەئسیراتێت خوەیەت هەین و تەبعەن گفتوگوت ناف هەمی کوتلێن سیاسی بەردەوامە و بالنسبە بۆ ماکی پارتی دیموکراتی کوردستان بێشک ژی ئەم ژی ناف ڤێ پروسێدا یعنی مە هەوڵێت خوەیەت هەین بو سەقامگیریا هەمی پروسە سیاسی تەبعەن و ئەکیدیش مە مەواضیعێت خوەیەت خاسیەت هەین وەکی پارتی دیموکراتی کوردستان و وەکی بو هەرێما کوردستانێ و ئەم باش زانین نوکە یعنی خلالی ڤێ فترێ مەسەلەن گەلەک مەواضیع هەنە حتی تەئسیراتت خو سەر هەرێما کوردستانێ یا کری مەوزوعێ بابەتێ نەفتێیە بابەتێ موازنەیە بابەتێ پێشمەرگایە یەعنی گەلەک بابەتێت هەین بابەتا مادە 140 ئەو هێرشێن دیماهیک ئەوێ چێت بن سەر هەرێما کوردستانێ یەعنی ئەv بابەتە هەمی ئەو ژی بابەتن زۆر گرنگن دەبیت ئەم وەکی فراکسیۆنێن کوردستانی بتایبەتی وەکی پارتی دیموکراتی کوردستان پێویستە ئەم یەعنی مە مە ئەم بێژین مە پێنگاڤێت خو هەبن بۆ دروستکردنە یان تەسحیحە عەمەلییا سیاسی و بتایبەتیش تەبعەن دیفاع لەسەر مقدراتت هەرێما کوردستانێ و خەلکی هەرێما کوردستانێ. بەڵێ. چوارچێوەی هەماهەنگی شیعەکان لە دوای دەستلەکارکێشانەوەی پەرلەمانتارەکانی سەدر، لە کاتێکدا پێشتر سێیەکی پەکخەری پەرلەمان بوون ئێستا وەکو گەورەترین فراکسیۆن لە پەرلەمان هەڵسوکەوت دەکەن، جموجۆڵەکانیان دەستپێکردووە بۆ دانانی پۆستی سەرۆکوەزیران و یەکلاییکردنەوەی پۆستەکان. ئایا هیچ بابەتێکی نوێ لە بەغداوە لەم بارەوە هەیە؟ ئایا هیچ وتوێژێک لەگەڵ لایەنە کوردییەکان و سوننەکان لەلایەن چوارچێوەی هەماهەنگی شیعەوە دەستپێشخەری بۆ کراوە؟ یعنی چ ئیتار تەنسیقی ئەوان ژی کومبونێت خود کەین و ئەم بینین یعنی ملاحظەت کەین مەسەلەن دهی پێرە کومبونەک هەبوو یعنی هەر دو سێ ڕۆژەکە کومبونە خود کەن ئەو ژیت ڤێت بزانن یعنی ئەو ئەوان ژیت ڤێت مەسەلەن حتا نو کە مەسەلەن کا کیشکە دەستنیشان کردنە مەسەلەن رئیس وزراء کیە هان ئەو ناڤێ مەسەلەن ئەو خۆی ناف خۆدا دڕێک کەڤن حتا نو کە ڕێک نەکەفتینە سەر ڤی بابەتی و جارە کوری کە تەئکید کەمە بە مەشهەدەکە معقدە یعنی مەشهدەکە هەندێک ئالوزە بەس یا گرنگ بنەز بۆمە وەکی پارتی دیموکراتی کوردستان وەکی فراکسیۆنەکە کوردستانی ئەم شین خلالی ڤێ فترە ئەم شین بگەینە مثلا مەزنترین دەستکەفت بالنسبە بۆمە و ئەم موجودین ناف پرۆسە سیاسیدا و گفتوگوش طبعا ئەکید بەردەوام ناف کوتلەت کوردستانیدا و فعلا وەکی تو دبێژی ئەڤ احتمال ئیطار تەنسیقی یعنی زۆرتر مثلا پشتی ڤەکێشانا کوتلا سەدری ئەوت مەوجودن تناف یعنی پەرلەمانی دا و تناف ساحە سیاسی دا بەس بن تەئکید یعنی مەسەلەن بالنسبە بۆ ما ئەم وەکی سیادە ئەڤرۆ حتا نوکە ئەم مەوجودین تناف پەرلەمانی دا و مەوجودین تناف پرۆسە سیاسی دا و ئەکید بێشک ژی یعنی کوتلا سەدری حتا ئەگەر بێتە ڤەکێشان بەس ئەڤ تەئسیراتت خو هەنە لسەر یعنی مەوجودن تناف ساحە سیاسی دا مەوجودن تناف شەقامی دا لەوما یعنی گرنگە ئەڤ بابەتە هەمی بێنە ئەم بێژین دیراسەت کردن بە شێوازەکێ دروستی و بالنهایە ئەکید مەرکەزیەتە قەرارێ لارێ سەرکرداتیا سیاسیە پارتی دیموکراتی کوردستانە. بەڵێ بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراق زۆر سوپاس لە بەغداوە لەگەڵمان بووی. زۆر سوپاس زۆر سوپاس.